۽ برساتي موسم ۾ هي منهنجا ڀائر هي منهنجون ڀيڻون جيڪي روڊ تي آيو سڀ کي السلام عليڪم جي امپلائيز پوائنٽ مان وڌيڪ ٽائيم نه وٺندم صرف بلاول ڀٽي صاحب کي هي ميسيج ڏيندم ته هي جيڪو به هن وقت سنڌ گورنمينٽ فيصلا ڪري رهي آهي اهي توهان جي آئين توهان جي جمهوريت جي خلاف ڪري رهي آهي ۽ توهان جو اهو ئي فيصلو هيو وفاق سان بلاول ڀٽي صاحب جو جهيڙو هيو آصف علي زرداري صاحب جو جهيڙو هيو ته پگهارون 100% وڌايو اهي پگهارون 100% نه وڌيون جيترا به سيڪڙو وڌيون پوري پاڪستان جي ٻين صوبن ۾ وڌيون هي توهان جي گورنمينٽ آهي هي پيپلز پارٽي جي گورنمينٽ آهي ڪائي به توهان جي مخالفت ۾ ته ڪونهي ڪائي به توهان جي اپوزيشن ڪونهي ته پوء هي ڪهڙي سازش آهي ته توهان جون ڀيڻون توهان جا ڀائر جن کي توهان توهان کي ووٽ ڪرايو ۽ هي توهان جي شهر ۾ اڄ توهان جون ڀيڻون توهان کان مطالبو ٿيون ڪن هي توهان جا ڀائر توهان کان مطالبو ٿا ڪن ته فوري طور تي هي جيڪو توهان نوٽيفڪيشن ڪڍيو آهي رٽائرمينٽ جو ان کي واپس ڪيو في الفور واپس ڪيو مان اهو چوندم هن اسٽيج تي ته ائين نه ٿئي هن وقت توهان جي لاء محبت آهي سڀن ملازمن کي پر جيڪڏهن اڳتي هلي ۽ اڃا به عمل جيڪو وڌندو رهيو ته اهو محبت نفرت ۾ چينج ٿي ويندي ۽ اها نفرت جڏهن ويهجي وئي سنڌي ماڻهن جي دل ۾ ته اها ڪڏهن به سچائي ۾ توهان سان نه ايندي ڪڏهن به اها پيار محبت ۾ توهان سان نه ايندي ته مان هن پنڊال کي ڏسي ڇڏ هاڻي هن وقت بلاول ڀٽو صاحب لاڙڪاڻي ۾ موجود آهي ۽ اتي به هي ڏسندو هوندو هي آواز اتي به پهچندو هوندو هي نيڻن جو آواز هي نيڻن جي خواهش ۽ هي آسمان تي ڏس برسات ۾ پنهنجي مطالع ڪرڻ جي لاء ويٺا آهن ۽ توهان يقين ڪيو بلاول ڀٽو صاحب هي ماڻهو جڏهن سمنڊ تان ڪراچي ۾ اچي سمنڊ اختيار ڪيائون ته هي مرڻ گهڙي تائين واپس نه ٿيندا جيستائين پنهنجو مطالبو نه مڃرائيندا ۽ مان اميد ٿو ڪيان هن پليٽ فارم تان ته جلد جيئن توهان اڄ پنهنجي ٻڌي ۽.